أول سعيد منجستي إرترا زي فلتو منجستي إرترا ببوليسن حقن سرعة زيد اليوم أي سرح كسرح يكلنيو كسرح أيدلنيو بشرحين زمرتوها بشرحي سعز حزبي حزب تقرأ ينوعوا له نفرد خنا أروه مينا نفردينا خنا أروه مزلنا تمالي أركان ججرة حيزو كويو بالوام زبلنا ري أفت سلفي ما يوعلنا مفتحي ما يوشتنا مفتحي أنتم سب بسلام سيبنا هل نجوه مسبل سجلنا حبيرو نإرترا منجستي وجي كان تبكى حز خيوب أكا مجوارسي كابزي زول سرح انتا يوم دليل بمسات زيادة خبر جنرال تادس وردل حكمنا ود أديس أبان دهيدو تاقدون سلام فتواتن كبرات انت خاتاتل لهم كم تلمدوز محارة ميديا حدشتن اوانا وزنور زعواتات حابيرنا خانكاتاتل ناواخم حيزلكم متسيلخو إنا قدمنا ونا لما عند فيديونا مسقارنا قلنا نز channel زي مبزحتكم سبسكرايب زي قوركم هم تريزا اللهم نا سبسكرايب بمقارنا نز channel زي بيتسب مخان تقوليهم نز فيديو زخعا لايك بمقار جمرو سناي مكتتال بس فتح واحد ملقت له كان واحد جميرو ما يمثل يا تمام هو تقول لهم كل ما خلاكم يتحوحات كله نامريت كورديو بصراحة لو بمولو سلسلة بعث معرتي عبي قدام لنا تغري عبي تسفح زبال قدام لنا سراوي تغري ون أبوتو إذا الله نقول زواني دي هستراي كاب وردته زدحنا له نسمى عامل تريم نسحوات تريم نسكرواب تريم بكل من قد زكال وغيره هلونو عم قابل بالصدنا زجه دلو ساعتين قال وقتهم دي بهاي زي هذي نقدر بالصدنا تاي قابلك أي لكالو عم قابل كايز لكالو خلنا نتفق كايز لكالو كم تايز بلا أنتو تسمعكم تايز لكم كم بافرا كتون يوم كم جمع كتون يوم كويل نقدي بشرحين زمرتوها بشرحي سعز حزبي حزب تقرأ ينوعوا له نفرد خنا أروه مينا نفردينا خنا أروه مزلنا تمالي أركان ججرة حيزو كويو بالوام زبلنا ري أفت سلفي تلما ميزكا عالسيلن تلما ميزكا زبهال عالسيلن وسين كامتاوي وسين كازم سبات زيوم بلوم بججرات بلوم أي أخلن زوج عنا كبرها جميرو كوين سكوا توديو مطيو برها جميرو وقعنا الدهرين أسعيوم نزيهم كا وحيلا يرين عدما لكعس هزبت قراين دام بعق نبر سلازي كل مكتي زلنا نمخاته يكايز ورد كامدب كاليز صوتلو نوزيكا دهري خوينا كنو قدلنا دا تقالسنا سلازي حزي جزي خنوسد يبلنا ودينا ما يوعلنا مفتحي ما يوشتنا مفتحي أنتم سب بسلام سيبنا تمزابل تسمو الله شيء ميلكم أنت شو كن قارص سلمنا قارئنا بنا يا حسي مسوعة النخفل أبكبيت سجمنا لنا مثلا حسي مسوعة النخفل كتاب من أين العالم ومسينا لنا كسافزي لحجز من حجز اللوجن من اللي فتح زمسلنا خمسة يكون رينين لذا كايرنا نزيو دعنا رينا نوعنا كندارو بهراخورنا الملس لعلاونتنا نراجس تمزاولنا بطنكم ملسو استسددون كبون هل نجوه مسبل سجلنا حبيرو نإرترا منجستي وجي كان تبكى حز خيوب أكا مجوارسي كابزي زول سرح انتا يوم دليل بمسات زيادة انتا يتخكر نعوم تتخكر نعوم وي تجارو مسبل سجلنا خوينا نإرترا نوكا وي إرترا مسبل سجلنا خوين نتجراي كوكا إذا يتخكر نعوم نتجارو زتأكم جن كاب إرترا خيتكو سكا مجبار ناب إرترا أيتوكوسم بسلامة ومنجدي سجم يتفتح مبال كابزي زعبي بوليتيكاو باللجا يلا تفوت تزول أبي أحمد أما رأسهم كل هون هزب تقرأ وين مساي تسليف كا ناب إرترا خير كجونسايد تفتصل وين دمان تحزيف قلنا وطي أو أحد حد كاتقت تدامي عين الدامي سلازي كاب إرترا خير تكوسكا مقوار كدامي بس إرترا زي اللي كاتسجن بلزم نختفتح من متشاو كلاي إرترا حجزة كمقبار أزيد أمو أزي كويت بايزوي
زعابي ننا إثيوبيا منجست حمام زي نجر جن عاوزي زوزي زنيه بتخكلنيا بكونفرنس نافذ ووريدو بأقوى مرد أنها تخاله البوليتيكا حمق بلو بتلي ميديان كواغي زلو أنا يتقرأي ودكت بقالات لزي يقلص سألاتي قلبيتو نعم بزمتشو تاريخنا فطرو يوعلو مالك أفتقرأي زلو حمق أبوش يتقرأي زلو حمق بايزوي ناي دبرسين منجست حتى تدبرسين دا إمبر بلسقنا وني تحتون يساسوني تحتون قل بحفشان تاريخايو تقرأي شعبي هاي محضرو خمزلو ناقوركا تاريخ تفتر دقيمكا تزارو خلي خدمة بوزح سب تدانا قرالو تتفتر ناو سلام ممسع كيتو سكا مقبار سلام مقناس كاوزين عبس شو حسرت سلسلة كو زي تقبر نقر نسو خان هزب تقرأي واقع فيلو of course مخنياتو موسي بلسقنا تابزاني هاتسقم تزي تفتح سي قدم دي مقالاتي مهلوه سلازي سي نمنتاي بلسقنا كأتو نمنتاي مس إيرترا زلكم كونتات نابغونص عبيكم إيرترا مس إثيوبيا حبيرو نمنتاي موسي زي يشفتفكم حد ويون نمنتاي ناي بلسقنا حزلتن كوينكم ناب إيرترا خيركم زي فتصمكم يغطلنا سودان تحس بتدغاغامي زلعب زلنا سودان قداي بازوي ازي تقدم المينستر سي اب بيت مخر إثيوبيا ون إيرترا سودان يلو بعلي يصوعلو مخنيات موقع زلي مثلا بزلك زي بوزحات سبات حميمهم زلو ناي سودان قداي كل علم كله اب سودان بايزوي زعقو بتقراوا يزلو اب سودان كمربتو تدفيو ببلصقنا تጨፍጭፉ ካብ ገዝኡ ካብ ወለዱ ካብ ስድሩ ተበቲኑ زعقو حزب يزلو ስለዚ بزح الساعات ካብ ናይ ብልጽግና መንግስቲ ናይ ሱዳን መንግስቲ ንትግራዋ يعقو قصيلو انو حافو مريتو غزو زتمنطله عاطيقو دما انصار هلون مططو نزبله ዝከራኸል ድማ ማንም ዝፈልጦ ኣብ ገማግም ምዕራፍ ትግራይ ዘሎ ኣልምሰው ኣስባል ሰራዊት እዚ ንምፍራስ ብልጽግና ናይ ብልጽግና ባሮትን ኢሉውን ናይ ዓረብ ኤምሬትን ገንዘብ ተመዲው ኣይተመኮረን ዲ አርሚ ሰብዓያንዑ ክንዱዚ ክንወኩሚና ንገዛንዑ ይተባሃለ እንዲ ገንዘብ ደልዩ ከይኮነ ነው ብፀሐይን በመከራን በሕማምን ዝሳቀ ዘሎ ምክንያቱም ቤተሰበይ ተደውሪዮም የምዝንዩ حسبو ደቅ ምዕራብ ዘሎ አርሚ ሰብዓሲ መለስ ካም ካውና አዲስ አበባ ጽብደም ነው ተገዛም ኩ ተወሪሱ እንዲ በብልጽግና ተገዛም ኩ በአማጽ ተመንጢሉ ይዘሉ ስለዚህ አርሚ ሰብዓን መፍራስ ሚሊዮናት ዶላራት መዲቦ كنت نصمص تجازؤه زجزء مسيلوه لمن النتم نخور نهلونا بمسكالس قعدوا فتيهم يوم هاي تساقع زي تساقع مسكونه كونتات نهاية السلالفة لوت النامس مسكده أبي أحمد ناب تقرأي كوينات نمولع ننس أركان بزبارخوه أو كل تسلست مع التقصيلو أب ساعات ناب إيرترا إنه لبزأ وجوه كل إذن إثيوبيا مسيو نام معراب تقرأين ناب سمين معرابن إيلو دما قماقم بدو تقرأي بعفار بولون حيل السماري مسيو نزوزين دين مسخع دما آرم سبع خدم سلسلة زلوه إيلو نتناي السودان عماسي آب إثيوبيا ما أخيلو جيرو الناس سلطنة بعلو سراويتو دقيفو ناب السودان كينات زغفت دما إثيوبيا منغستي زي دما بعلي تجماجمت مسمر ناي السودان قوريسو آرم سبع إيدو نخهل تبغنزب كعدو غوز مكور حيلي بخمزي من قد نخفرسو تنقساوسي ناي السودان حيل دما نتنا إثيوبيا زمصي يكون نتعمص يكون أفريسو تخوينات ناب جماجم بينشانغولن ولغا نصقيو قدم كبل قدمي ابي خمسي موالو تግራዋይን ሱዳን ሲየጠለ ታይደ ቀድሞ موالو بعل ጌታቸውን ጻድቃን ዝብሉ ታይደ حدوش ግንባር ፈጢሮም ኃይልታት አቂዮም በቤንሻንጉል ገይሮም ናይ ኢትዮጵያ መንግስት ተخفرሱ ወይ መጸለው ስርዓት መንግስት እንተበሪ ናይ ኢትዮጵያ መንግስት እንተፈሪሱ ድማ ትግራይአቱ ጉዳይ ልስተዛረበ ኮ ጻድቃን ስለዚህ ዝሕመም ዘሎ ካሊ ግንባር ተኸፊቱና እዩ ሱዳን
ትግራዋይ እስከ ሕዚ ኣብ ሱዳን ኣብ ናይ ሱዳን ጉዳይ ኣትዩ ንናይ ኢትዮጵያ መንግስቲ ይኹን ንኻልኦትን ዝውቕዕሉ ምኽንያት የለን ነዝን ኤርትራን ምድዋን ብጸብጻብ ሰብኣዊ መሰላት ሓድነታን ምዝራግን ንምድኻማን ዝካየድ ዘሎ ጻዕሪ ከነምክኖ ካብ ዘኽእለና መገድታት ሓደ ሃገራዊ ኣገልግሎት ወይ ዋርሳይ እናበልና ንገብሮ ስያመታት እዩ እየ ዝብል ዘለኹ ነስተውዕል ባዕሉ እቲ ሓደ ኤርትራዊ ሃገራዊ ሓይልውን ተጋዳላይ ዋርሳይ ይከኣሎ ኣገልግሎት ካልእን እናበለ ንነብሱ ክፈላለያ እንከሎ ጽቡቕ ኣይኮነን ነቲ ናይ ሓድነት ቃልስና ድማ ዝያዳ ከቢድ ይገብሮ ስለዚ ንሕና ነቲ ብስም ኣገልግሎት ዝምዝመዝ ዘሎ ኣባሃህላ ንዕገቶ ነቲ ብኣበርክቶ ኣብ ሓደ ሃገራዊ መስመር ዘሎ ተቓላሳይ ሓደ ስም ንሃቦ ተጋዳላይ ንበሎ እየ ዝብል ዘለኹ ኣይንፈላሊ እዩ መልእኽትና ኣብዚ ንእግረ መገደይ ከነጽሮ ዝደሊ ሓደ ነገር ኣሎ ኣብ ኤርትራ ትሕቲ ቀይሕ መስመር ኢና ንሰርሕ أول سعيد منجزتي إيرترا زي فلتو منجزتي إيرترا ببوليسن حقن سرعة زي دليو أي سرحن كسرح أي كيلنيو كسرح أي دلنيو أي كسرحن هوني انت واحدة نعيك عشاني صحفاتي قدمنا ميديا موتسي بزم الكتب أكلات كنز الرأي اللي أقدر إيه عبتعتنا يحقها هاجر سلازلغو هاجري كحوي يكالس سلازلغو كل سرحي بهوري قبروني نابن نتوم وتحدرات زلغو من زنبوركو من كم تفلتو حدا أبدفع حلوة وتي زلو إيرتراوي ملو تيت عاتيغون أبكن ميو من قصغاس ناي تسلاي انتريو بزيت إزاز ناي حلافيو أي تقسن إيو أبي إيرترا كوموي نحتاتنا بحقن سرعة إنا نخيد أنا خا كوموي نايزا أبنت أبزبن قد ليخون أورارات برين سلاي منزعو نزمته براتو قد يفوان تمسيو يقتصع خمس غناء تفلتيخو إزي ناي هزباو قنبار حقي أنا خا أبتحت حقي سرح كساب أنكراز ملأت بيرولاتني جن زمسلني نهاجرا حدنتن زتنكف قدات سقيله أي تحفلاني تاي مالتي هاجراو زازت ولد عد قديف وان دخل ندحر زي تحت تكون كانت هاجراو أمتى هاجراو نتك نماني هاجراو تبلو دلخ انتاي تهاجر زبال نجر حراي لولاو نتبل عدت التحلو بل تشبو تالو لاو نتكون دك أكو يتصبح نبو دك أجا قديف ما يخدون تلو سألات خي تواجو نتعدق حزوان كتفلت أزلك كي تواجو حزوان دحر كلاتنا قديف نعمتنا كسوا على زل اللي زيجا خفرته خوينو تعدت أما خطوة لوان نفسه وكف زيجا كابزا قلقلة زودل دل اندحر كبر زركب كوينو انت يسرح سيني سوا إيرتراو وديا من سوا الكاد اللي حجب بدليتو مغنياتو كابت بدليتو استسوء كم زخما خا زودل دل خلت خميت زخفري يخبر عفت عندي سلازم انت يسرح سينو خلت خميت خفيلو زي كبر كنت خميت خفيلو زي كبر كاب مسوات السوا مغنياتو السخان انا كاب سدتنياتات كوينا خيدنا نخبر كاب عفت عندي ابدفع كوين مسوات زخفل زلو ازرا يكون انت كوننا ها قال سوودة تخبر عبدنا ولا قال سدتنيا دولار اللو أبوان قال سدتنيا حوال لو أمريكا أب أوروبا قال سوودة تخبر ولا قال سدتنيا تخبر قال أوروبا زلو صدرا أمريكا زلو صدرا أنت قال سوود قد ما نخبره ولا حدا زين يكون أنت خوننا ነበር ጀነራል ታደሰ ወረደ ለሕክምና ወደ አዲስ አበባ እንዳሄዱ ታገዱ። ከአዲስ አበባ የተላከላቸው መድኃኒት በህወሓት ስራ አስፈጻሚ እየተመረመረ ነው። አስገራሚ መረጃ ነው። እስከ መጨረሻው ተከታተሉት። በህወሓት የውስጥ የስልጣን ክፍፍልና ሽኩቻ ውስጥ የተፈጠረው መከፋፈል ወደ ከፋ የሰብአዊ መብት ጥሰት ደረጃ መሸጋገሩን የሚያሳዩ መረጃዎች እየወጡ ነው። በዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል የሚመራው ቡድን በፈጸመው መፈንቅለ መንግስት መሰል እርምጃ የስልጣን መዋቅሩን ከተቆጣጠረ በኋላ በቁም እስር ላይ የሚገኙት የቀድሞ የትግራይ ክልል ጊዜያዊ አስተዳደር ምክትል ፕሬዝዳንት ጀነራል ታደሰ ወረደ ለሕክምና ወደ አዲስ አበባ ለማቅናት ያቀረቡት ጥያቄ በህወሓት ስራ አስፈጻሚ መከልከሉን ዘሐበሻ ሰምቷል። ይባስ ብሎም ጀነራሉ በነበሩባቸው የጤና እክሎች ምክንያት ከአዲስ አበባ የተላኩላቸው መሰረታዊ መድኃኒቶች በስራ አስፈጻሚዎች ገብተው አብሮት የመጣ የተደባለቀ ወይም የተደበቀ ነገር ሊኖር ይችላል በሚል ምርመራ ሰበብ መያዛቸው በግጭትና በፖለቲካ ፉክክር ውስጥ የሕክምና መብቶችን የመንፈግ አደገኛ ስትራቴጂን በግልጽ ያሳያል። የፖሊሲና የሰብአዊ መብት ተንታኞች እንደሚናገሩት የአንድን ከፍተኛ ወታደራዊና ፖለቲካዊ መሪ
የሕክምና ጉዞ መግታትና ከዚያም አልፎ መድኃኒት መከልከል ከተራ የፖለቲካ የበላይነት ፍላጎት ባለፈን የተቃዋሚን አካላዊና ስነ ልቦናዊ አቅም የማዳከም ስልት ነው። የጀነራሉ ቤተሰቦች መድኃኒቱ እየተመረመረ ነው የሚል ምላሽ መሰጠቱም በመቀሌ ያለው የደብረ ጽዮን ወገን ያለበትን ከፍተኛ የደህንነት ስጋትና አለመተማመን የሚያሳይ ቢሆንም በዓለም አቀፉ የሰብአዊነት ሕግጋት ግን ፍጹም ተቀባይነት የሌለውና የፖለቲካ ክስረት ምልክት ተደርጎ የሚወሰድ አካሄድ ነው። ይህ አይነቱ የሕክምና መብትንና መድኃኒትን ለፖለቲካዊ ጫና የመጠቀም ስልት በሌሎች ሀገራትም አምባገነን ስርዓቶችና ታጣቂ ቡድኖች የውስጥ ተቀናቃኞቻቸውን ለማንበርከክ በሰፊው የሚጠቀሙበት የታሪክ ጠባሳ ነው። ለዚህም እንደ ማሳያ የሚጠቀሰው በሚያንማር የነበረው ወታደራዊ አምባገነን ስርዓት በአገሪቱ ታዋቂ ተቃዋሚ ኦንግ ሳን ሱቺ ላይ በቁም እስር ወቅት የፈጸመው ተመሳሳይ ድርጊት ነው። ወታደራዊ ኃይል የሱቺን የጤና ሁኔታ ለማዳከም ሲል የውጭ ሐኪሞች እንዳያገኟቸው ከመከልከሉም በላይ ከውጭ የመጡ መድኃኒቶችንና ዕቃዎችን ለደህንነት ምርመራ በሚል ምክንያት ሳምንታት በማዘግየት ፖለቲካዊ እጅ እንዲሰጡ ለማድረግ ሞክረዋል። በሌላ መልኩ በሩሲያ የነበረው የታወቀው የተቃዋሚ መሪ አሌክሲ ናቫልኒ በእስር ላይ በነበረበት ወቅት ቤተሰቦቹ የላኩለት መሠረታዊ መድኃኒቶችና የሕክምና መሳሪያዎች የውስጥ ደህንነትን አደጋ ላይ የሚጥሉ ኬሚካሎች ወይም የተደበቁ መልእክቶች ሊኖርባቸው ይችላሉ በሚል ሰበብ በደህንነት ኃይሎች ተወርሰው ሳይሰጡት መቅረታቸው በመጨረሻም ለአካላዊ ጉዳትና ለሕይወቱ ማለፍ ዋነኛ ምክንያት መሆኑ ይታወቃል። በመቀሌው የህወሓት የውስጥ ሽኩቻ ውስጥ የታየው ይህ የጀኔራል ታደሰ ወረደ የሕክምናና የመድኃኒት ክልከላ የክልሉን የፖለቲካ ውጥረት ይበልጥ ወደማይመለስበት አደገኛ መስመር የሚገፋው ነው። እንዲህ አይነቱን መሰረታዊ ሰብአዊ መብት የመደራደሪያና የማስፈራሪያ መሳሪያ የማድረግ አካሄድ በታሪክ እንደታየው የውስጥ ኃይልን የሚያጠናክር ሳይሆን የህዝብን አመኔታ ሙሉ በሙሉ የሚያጠፋና ድርጊቱን የፈጸሙትን ወገኖች የሞራል ልዕልና የሚያሳጣ ትልቅ የታሪክ ስህተት መሆኑን ባለሙያዎች ያስገነዝባሉ።